میکوں ݙو ترے ݙیہاڑ تھی ڳئن، نہ میں دھانتے وی، دھانتے ہوئے تاں ترے چار، چار پنج ݙیہاڑ تھی ڳئن اڄ میرے خیال دے وچ۔ تے لیکن ݙو ترے ݙیہاڑ تھی ڳئن میں کپڑے کائنی چینج کیتے، لگاتار میری جیڑھی ویڈیو ہے نا، ہکے کپڑے چ آندی کھڑی ہے۔ اڄ میں سوچے بھئی یار کپڑے استری کیتے ونڄن تے چینج کیتے ونڄن، تاکہ ولا جیڑھا نا بندہ ہک تاں ویڈیو دی یا وی اچھی آندی ہے، اتوں ولا ݙیکھݨ والے ویڈیو کوں پسند کریندن۔ ایویں ہکے سوٹ وچ بݨاؤ نا، او سمجھدن بھئی اے شاید فقیر ہے دھی چودھ والا۔ فائنلی، فائنلی، فائنلی دوستو، میں اپݨے کپڑے شپڑے استری کر کے ریڈی کر کے رکھ آیا تے جیڑھا پاݨی ہوندے نا گرم، گرم پاݨی وی تیار تھیوݨ واسطے رکھ آیا۔ جیویں پاݨی گرم تھیسے، میں اوویں آساں گھر تے ولا ویساں دھاساں، دھا کے تے ولا اساں ہک جگہ تے ونڄݨا ہے۔ میرے کزن ہن، میں تے ہوں ہک جگہ تے ونڄݨے نبو پٹݨ۔ اڄ اگر ڳیوسے تاں تہاکوں انشاءاللہ ݙکھیسوں، ٹھیک ہے۔ اگر نہ ڳیوسے تاں ول تاں معذرت ہے، کیونکہ اڄ تہاکوں پتہ ہے موسم اڄ ولا خراب ہے، اڄ ولا بدل بݨے کھڑن، بارش تاں کائنی ݙسی لیکن اڄ بدل بݨے کھڑن۔ تے انشاءاللہ اگر ساݙا ارادہ بݨ ڳیا تاں اساں لازمی ویسوں۔ تے ولا جیڑھے میں واپس ولساں، ہݨ میں ویندا پیاں، کیونکہ میݙا ہک کزن فون کیتے بھئی ساݙے گھر ونڄ، ونڄ کے میرے بھائی کوں آکھا کہ اپݨی موٹر سائیکل کھچ کے تے اپݨے بھائی کوں ݙے آوے، ٹھیک ہے، شہر ونڄݨے ہوں۔ تے میں ہݨ ہوں کوں آکھݨ ویندا پیاں، ولا ویندا دھمدا ونڄ تے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میرا نام ہے محمد وسیم، تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل ملک وسیم ولاگ۔ دوستو، ہݨ میں دھا گھدم، تہاݙے سامݨے پہلے میں کپڑے استری کریندا کھڑا ہم، کپڑے استری کر کے نکتاں، تے ولا ہݨ میں دھا گھدم، دھا کے ہݨ میں لڳا ویندا وستی اچ۔ وستی اچ ڄل کے کوئی شے شو کھاندے ہیں، تے ولا باقی اپݨے ہوں لوکیشن تے ڄل کے ویڈیو بݨیندے ہیں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے ہیں اپݨی اڄ دی مزیدار ویڈیو۔ دوستو، اڄ دی ویڈیو دے وچ نا ہک تہاݙے کنوں مشورہ گھنݨا ہئی کہ میں نا اے ڳیا سے دوستو اپݨی دکان تے، او مطلب اپݨی وستی دی دکان تے، تے اتھوں کر پمپارا نمکو گھدی ہے، کیونکہ حال تک روٹی کائنی پکی نا، تے حال تک ناشتہ کائنی کیتا۔ ہݨ ڄل کے ناشتہ کریندے ہیں، ناشتہ کر کے تے ولا بس ناشتے دے وچ صبح صبح میں چاہ پیتی ہے، ٹھیک ہے، تے روٹی وغیرہ کائنا کھادی۔ تے میݙی عادت ہے، میں جیڑھے ٹائم ناشتہ کرݨا ہوندا نا، صرف چاہ پیندا ہوندا یا ول کیک پاپے نال ناشتہ کرݨا۔ اوں توں بعد میں جیڑھا ہے اوندے وچ کوئی روٹی وغیرہ کائنی میں کھاندا، روٹی جیڑھا ہے نا میں ݙوپہریں ٹائم کھاندا۔ تے یعنی کہ میرا ناشتہ جیڑھا سویرے والا ناشتہ ہوندے، او ݙوپہریں کوں آ تے مکمل تھیندا ہوندے۔ تے اڄ دا جیڑھا ہے ناشتہ ہے نا، ہݨ تھیسی۔ تے نہیں تے اساں پہلے تاں 12، 1 وڄے کھا گھندے ہاسے روٹی۔ تے اڄ جیڑھا نا تھوڑی لیٹ تھی ڳئے تے ہݨ ٹائم تھی ڳئے 1 وڄ کے 40 منٹ۔ دوستو، میں تہاکوں آہدا پیاں بھئی میکوں ہک مشورہ چاہیدا ہے، مشورہ میکوں ایں چاہیدا ہے جو پہلے دوستو، میں روٹی شوٹی کھا کے تے لڳا ویندا ہݨ اپݨی ہوں جگہ تے جتھاں کر میں ونڄ کے ویڈیو بݨیندا ہوندا۔ اڄ میرا قسم نال ویڈیو بݨاوݨ دا دل کائنا کردا پیا ہے، لیکن بس میری روٹین بݨی کھڑی ہے، تاں میں آکھیا یار ویڈیو نہ بݨیسوں تاں ولا 10 ݙہاڑ کیویں پورے تھیسن، اگر 10 ݙہاڑ نہ پورے تھیسن تاں پن کیویں آسی۔ تے ہݨ میں ہوں جگہ تے لڳا ویندا تے مشورہ وی گھندا تہاݙے کنوں۔ سب توں پہلے سٹینڈ پیندوں اپݨے موبائل کوں، کیونکہ ایویں میݙے پاسے چاوݨ مشکل ہے۔ تو میں آ تاں ڳیاں، لیکن اڄ ساری چکڑ ہے پئی، کیونکہ تہاکوں پتہ ہوسی کل ساݙی، اگر تساں ساݙی کل والی ویڈیو ݙٹھی ہے تاں اوندے وچ تہاکوں پتہ ہوسی کہ میں تہاکوں ݙسیا ہے بھئی ساݙے کنے وسدی کھڑی ہے بارش۔ تے اے ݙیکھو نا، ساری بارش دی وجہ توں سارا ماحول ڈسٹرب تھیا پئے۔ اتھوں کر لنگھݨا کافی مشکل تھیا پئے میرے واسطے۔ تے کیمرے دا میکوں ݙر ہے، میں آہدا او نہ ہووے سپلاں دا ڈھاوے کیمرہ، موبائل برباد تھیا ونڄے۔ چلو اپݨی تاں خیر ہے، آپاں تاں ولا وی چک یعنی کہ گندے ہی تھیسوں نا، لیکن اے کیمرہ تاں ڈھیر سارے خراب تھیا ویسی ول۔ اڄ میکوں لوکیشن کوئی نہیں لبھدی پئی، کیونکہ جتھاں کر ݙیہدا نا اتھاں کر کھڑے پاݨی، تے ولا اتھاں کر کیمرہ رکھݨا وی مشکل ہے پیا۔ چلو اے ہے بھئی ہݨ اے ہک کم اپݨا ممکن مکمل تھی ڳئے، او ایں کہ جیڑھا ہے نا، جیڑھا میں سٹینڈ گھدے، ہونکوں میں جیویں رکھیندا نا، یعنی کہ ہوندے تلویں سائیڈاں کھول تے نا، جیویں رکھیندا او رکھیج ویندے، ہک بندے والا کم ختم تھی ڳیا۔ یعنی کہ پہلے میں کیمرہ مین کوں آنݨا پوندا ہئی، ہݨ کیمرہ مین کوں آنݨ دی ضرورت کائنی۔ تے کل والی ویڈیو دے وچ میں سٹینڈ دی کیتی ان باکسنگ، جئیں جئیں حال تک ساݙی کل والی ویڈیو کائنی ݙٹھی تے ویڈیو کوں آن تے ݙیکھو، تے جئیں جئیں حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو۔ تے ہݨ جی گھندے پئے اساں تہاݙے کول مشورہ۔ اچھا دوستو، مشورہ اے ہے پیا جو میں نا کھلویندا پیاں بینک اکاؤنٹ۔ ہک منٹ، میں پہلے موبائل کوں کر گھندا کتھیں کہ فکس تے ٻہہ تے ویڈیو بݨانا۔ فائنلی دوستو، فائنلی، فائنلی میں جیڑھا ہے نا اپݨا موبائل اپݨے اڳوں فکس کر ݙتے تے ہݨ میں ٻہہ کے ویڈیو بݨیندا ٻیٹھاں، کیونکہ اڄ چلݨ میرے واسطے، ٹرݨ میرے واسطے کافی مشکل ہے پیا۔ اگر میں ٹردا ہاں وی نا تاں ولا کافی زیادہ مشکلات پیش آندیاں ہن۔ تے اے بٹن ہے سئیں، جیندے ذریعے میں اپݨی سٹک کوں کنٹرول کریندا ٻیٹھاں۔ چھوٹا جیہا بٹن ہے لیکن کمال ایندے ودن، ٹھیک ہے۔ تے حالے میں چھوٹا ݙسدا پیا ہوساں تہاکوں، میݙا حالے وی مزید ارادہ بݨیا ٻیٹھے کہ میں اپݨی جیڑھی سٹک ہے ہونکوں چا کے تھوڑا جیہا اڳوں تے کراں تاکہ میں پورا تہاکوں نظر آواں۔ تے میں ہݨ ایویں کر گھنداں۔ اتھاں کر رزلٹ وی اچھا ہے پیا تے کیمرہ جیڑھا ہے نا او اپݨے کنٹرول دے وچ وی ہے پیا، کیونکہ اگر میں اتھاں کر ہتھ لیندا نا، ہتھ نال اینکوں کنٹرول وغیرہ کر سڳدا۔ ٹھیک ہے دوستو، مشورے آل ڄلدے ہیں، مشورہ، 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 مشورہ سویر دا سر گھن ڳئے کہ میں اے ڳالھ تہاکوں 10 واری آکھ چکیاں، لیکن حال تک تہاݙے کنوں مشورہ گھدا کائنی۔ سدھے الفاظ وچ آکھݨا چاہساں میں تہاکوں، میں کھلویندا پیاں بینک اکاؤنٹ، ٹھیک ہے، کیونکہ میݙے جیڑھا ایہو ہے نا چینل ہے، ہوندی ہݨ پن الحمدللہ، الحمدللہ 3 توں 4 ݙینہاں تیکر، 5 ݙینہاں تیکر آ ویسی، یعنی کہ ہفتہ لا گھنو، ہفتے دے وچ وچ آ ویسی۔ اڄ اے ہفتے دی ݙینہوار، اڳلے ہفتے یا اڳلے سوار منگل تک میݙی اے جیڑھی چینل دی پن ہے، او آ ویسی۔ اگر او آ ویسی تاں ولا جیڑھا ہے نا میں، تہاکوں پتہ ہے ہوندے نال اپݨے چینل دا ایہو لنک کرݨے، اپݨے چینل نال بینک اکاؤنٹ لنک کرݨے۔ تے ولا جیڑھا بینک اکاؤنٹ ہے، او میکوں لنک کرݨ واسطے پہلے بینک اکاؤنٹ کھلواوݨا پوسی، تہاکوں پتہ ہے۔ تے ولا میں ہݨ ایہو مشورہ تہاݙے کولوں گھنݨا چاہندا ہاں کہ میں کھلواوݨا چاہندا بینک اکاؤنٹ۔ تساں میکوں ݙساؤ کہ میں کیڑھے بینک دے وچ اکاؤنٹ کھلواواں، کیڑھے یعنی کہ ہیندے وچ بینک دے وچ ونڄ کے اپݨا اکاؤنٹ کھلواواں، اتھوں دا ATM card fast, یعنی کہ جیندی سروس فاسٹ ہووے۔ اگر کہیں کوں پتہ ہے کہیں بینک اکاؤنٹ دے بارے ساری تفصیل ہے کہیں بندے کوں، تاں او میکوں یار لازمی ݙسیسی کمنٹ سیکشن وچ، تے میرا واٹس ایپ نمبر تہاکوں ڈسکرپشن وچ مل ویسی۔ جئیں میرے نال کانٹیکٹ کر کے ݙسݨا ہے میکوں واٹس ایپ تے، تاں او میکوں واٹس ایپ تے وی آ کے ݙسا سڳدا ہے۔ تہاݙی جناب کمال محبت ہوسی اگر ساکوں تساں ݙسیسو تاں۔ اگر نہ ݙسیسو تاں یار ساݙے مشورے گھنݨ دا کوئی فائدہ نہ تھیا۔ سویر دا اساں تہاکوں آہدے ودے مشورہ، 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 انتظار دیاں گھڑیاں ختم تھی ڳئن۔ تے تساں ساکوں ہݨ ݙس وی ݙیو کہ یار کیڑھے بینک وچ اکاؤنٹ کھلواوݨا چاہیدا ہے، کیڑھا بینک جیڑھا ہے نا بیسٹ ہے پیا، جیندی سروس جیڑھی ہے نا بیسٹ ہووے، تے جیندی مشورہ گھنݨ دا جیڑھا مین پوائنٹ ہے او اے ہے پیا کہ جیندی جیڑھی ہے نا کٹوتی سب توں کم ہووے۔ میکوں ترائے بینک دا پتہ ہے، الائیڈ بینک، HPL تے میزان، نہ، نہ، الائیڈ، ہاں، الائیڈ، HPL تے میزان، اے سب توں زیادہ کٹوتی کٹیندن، یعنی کہ چینل واسطے اے جیڑھے بینک ہن، اے بیسٹ کائنی۔ الائیڈ بینک والے جیڑھے نا، او گھندن میرے خیال دے وچ کٹوتی، او گھندے پئن، الائیڈ بینک والے گھندن 25 ڈالر ہک، یعنی کہ ہک ٹرانزیکشن تے، ہک پیمنٹ تے، او 25 ڈالر تہاݙے کوں کٹیسن۔ جیڑھے ہن، کیا سݙیندن، HPL والے، او تہاݙے کوں کٹیسن 35 ڈالر۔ جیڑھے ہن، اے جیڑھے تہاݙے کنوں میزان بینک والے ہن، او تہاݙے کوں کٹیسن 20 ڈالر۔ تے میرا ارادہ ہے پیا یا میں میزان وچ کھلواواں، کیونکہ میزان دے وچ کافی جیڑھا ہے نا، سوکھا اکاؤنٹ کھل ویندا ہے۔ تے ٻیا ہے پیا ہک الائیڈ بینک، الائیڈ بینک دے وچ یا ول UBL دے وچ کھلواواں۔ تے جیڑھا UBL ہے، او سب توں زیادہ کٹوتی، یعنی کہ سب توں کم کٹوتی کٹیندے، یعنی کہ او گھندا پئے ہک ٹرانزیکشن دے، میرے خیال وچ گھندا پئے کوئی، میکوں ݙسیا ہاسی 530 روپے، صرف اور صرف 530 روپے۔ ٻنھاں دے برعکس، یعنی کہ او گھندے پئن 6، 6، 7، 7 ہزار ہک ہیندے، ہک ٹرانزیکشن دے 6، 6، 7، 7 ہزار گھندے پئن۔ میزان بینک والے گھندے پئن صرف اور صرف 530 روپے۔ تے ݙیکھو کتنا ہک ایہو ہے پیا، اگر میں HPL وچ کھلویندا نا، ہوندا ہک فائدہ ہے پیا، کیونکہ ہوندے جیڑھا ٹرانزیکشن تے ہوندیاں جیڑھا لمٹ ہن تے ہوندیاں جیڑھا سارا کجھ، یعنی کہ سروس وغیرہ سارا کجھ فاسٹ ہے پیا، تے ہوندے وچ اکاؤنٹ 4 توں 5 توں 3 توں 4 ݙینہاں دے وچ کھل کے واپس آ ویندا ہے۔ اگر اساں UBL دے وچ، MCB bank دے وچ کھلویندے ہیں نا، تاں اتھاں کر میرے خیال دے وچ ساکوں 7 توں 8 ݙینہاں لڳ ویسن۔ 7 توں 8 ݙینہاں دے فائدہ کائنی اتھاں کر، کیونکہ 7، 8 ݙینہاں ساݙی پن کوں آوݨ تے لڳ ویسن، 7، 8 ݙینہاں تے ایہندے کوں آوݨ توں لڳ ویسن، کیا آکھدے، بینک اکاؤنٹ کوں کھلݨ توں لڳ ویسن، جیڑھا میں نال لنک کرݨا ہے۔ تے اگر او نہ لنک تھی سڳیا تاں ول اساں، تہاکوں پتہ ہے جی، اساں جیڑھے نا ولا کافی پریشان تھی ویسوں، کیونکہ ولا ایں کم ڈسٹرب تھی ویسی، ولا ایں پیمنٹ جیڑھی نا لیٹ تھی ویندی ہوندی ہے۔ جیڑھی پہلی وی پیمنٹ ہے، او تہاکوں تہاݙے ٹائم تے منگواوݨی پوندی ہے۔ تے الحمدللہ، الحمدللہ تہاکوں، ساکوں امید ہے ساݙی جیڑھی پہلی پیمنٹ ہے، او اچھی آسی، کیونکہ ہݨ نال ریونیو اچھا آندا پئے۔ جیڑھے پن والے 10 ہی ہوندن نا ڈالر، ایہے سب توں اوکھے ہوندن۔ پن دے 10 ڈالر جیڑھے نا، او 10 ڈالر دا 1 ڈالر ہوندے۔ ٹھیک ہے، اتھاں 100 ڈالر بݨدے، 10 ڈالر بݨ تے بݨدے کمپلیٹ۔ ٹھیک ہے، تساں میری ڳالھ کوں نہ سمجھے ہوسو، جیڑھے چینل والے ہوسن، جیڑھے میرے بھرا چینل بݨائی کھڑے ہوسن، جنہاں کوں چینل دے بارے پتہ ہوسی، او میری ڳالھ کوں سمجھ ڳئے ہوسن۔ ٹھیک ہے، تے اگر میں ہیں ٹاپک کوں چا تے ٻہہ ڳیوم تاں کافی لمبا تھی ویسی کم۔ تے اڄ کل میں ہک سݨیے بھی ہک براؤزر آیا پئے، جس دے ذریعے ڈالر وغیرہ زیادہ بݨدے پئن۔ اگر تہاݙے وچوں کوئی اپݨے چینل دے اتے ہوں براؤزر دے اتے ورک کریندا کھڑے تاں تساں میکوں ݙسیسو بھی یار میں اپݨے چینل دے اتے ہی براؤزر دے ذریعے ورک کریندا کھڑاں تے کافی جیڑھا ہے نا میکوں ریونیو آندا پئے۔ تساں میکوں کمنٹ سیکشن وچ اے ݙو چیزاں لازمی ݙسیسو۔ ہک تساں میکوں بینک دے بارے ݙسیسو بھی بینک کیڑھا فاسٹ ہے پیا، ݙوجھے میکوں تساں ݙسیسو اپݨے کیا سݙیندن ہی چیز دے بارے کہ اے براؤزر ہک ہے پیا یار، آر پی ایم تے سی پی ایم، ہاں، سی پی ایم براؤزر ہے پیا، ہوندے ذریعے میں سݨیا کہ کافی زیادہ ریونیو آندا پئے، لوگ انہاں توں کافی ڈالر کماندا پئن، کیونکہ میرا تاں چینل ہالے کل پرسوں مونیٹائز تھئے۔ اگر میں ہݨ تے الیگل ایکٹیویٹی کریندا تاں میرا چینل جیڑھا ہے تہاکوں پتہ ہے ولا بین کر ݙتا ویسی، جیڑھی چیز میں اے ہرگز نہیں چاہندا کہ میرے چینل کوں کجھ وی تھیوے۔ تے اگر میرا ہݨ کل پرسوں تاں میں جیڑھی محنت ہے او رنگ لائی ہے، ہݨ میں ہوں کوں جو ہے نا رنگ کوں بھنگ کر ݙیواں تاں تہاکوں پتہ ہے کوئی فائدہ ہی کائنی۔ لا اتنی جیڑھی محنت ہے، سال دی جیڑھی محنت ہے، او چٹ تھی ویسی۔ تے میں انشاءاللہ ہک توں ݙو ݙینہاں تیکر اپݨا ایہو وی چا آساں۔ کیا سݙیندے ہوندن یار، اے میں منگوائی کھڑاں میک، ہاں، میک جیڑھا ہے، او وی چا آساں ہک توں ݙو ݙینہاں تیکر انشاءاللہ۔ انشاءاللہ میرے کزن دی دکان تے پئے، او وی انشاءاللہ ہک توں ݙو ݙینہاں تیکر چا آساں۔ تے میں جیڑھا اے ریموٹ ہے پیا نا، میرا ریموٹ ہیندا سٹک دا ریموٹ، ہک میں ٹیسٹ کیتے، اے تقریباً کم سے کم میرے خیال دے وچ 5 توں 10 فٹ دی فاصلے تے جیڑھا نا کم کریندا ہے۔ تے ہیندے وچ سل ہے پیا، اے بس ایہا جیڑھی ہے نا ہیندی چیز جیڑھی میکوں پسند کائنی، تے سل ہے پیا نا۔ سل ݙیکھو نا، اگر میں کتھیں دور ڳیا ودا ہاں، ایندا سل مک ونڄے تاں ول کم خراب تھی ویسی۔ میکوں ہیں واسطے سل جیڑھے نا کل گھنݨ ونڄݨا پوسی۔ میں کل انشاءاللہ کل یا پرسوں ایندا سل گھن آساں۔ تے ہیندے وچ سل پمدن میرے خیال چ ہک، ہیندے سل ہک پمدے، لیکن میں جیڑھا درجن کھن گھن آساں، کیونکہ تہاکوں پتہ ہے کتھائیں بندہ ڳیا ودا ہوندے، کوئی سل کی ہوندے، کوئی کی ہوندے، ول کوئی مک وی سڳدے۔ تے ہݨ تساں میکوں اے چیز لازمی ݙسݨی ہے کہ میں جو ہے نا اے اپݨا جیڑھا بینک اکاؤنٹ ہے، او کیڑھے اکاؤنٹ دے وچ کھلواواں، کیونکہ تساں ڄاݨدے ہو ہیں چیز کوں، تساں اپݨے پیمنٹاں منگوائی کھڑے ہوسو، کیونکہ میں تاں ہک نواں نواں یوٹیوبر ہاں، نواں نواں ولاگر ہاں۔ پہلے تاں میرا گیم تے کم ہئی، ایٹ بال پول گیم ہئی، اگر کوئی نہیں کھیݙدا تاں تساں وی کھیݙو یار، اونکوں کافی اچھی ہے بھائی۔ تے ہوندے تے میکوں ورک کریندے تقریباً سال تھی ڳیا، جنہاں تے میرا واچنگ ٹائم بالکل انکریز کائنا تھیندا پیا، بالکل ہی ماٹھا ہی کم۔ اگر ہک ویڈیو اپلوڈ کرو نا تاں ہوندے تے واچنگ ٹائم آندا ہے زیادہ توں زیادہ 20 توں 25 منٹ بس۔ بندہ ہݨ تے ویڈیو اپلوڈ کرے، ایڈیٹنگ ہوندے تے ہک تاں ایڈیٹنگ ڈھیر کرݨی پوندی ہے، سانگ وغیرہ فٹ کرݨے پوندے ہن اوندے وچ، ٹھیک ہے۔ ݙوجھی ڳالھ ہے جو ہوندے وچ ولا ساکوں ہک کم ٻیا کرݨا پوندا ہے، او اے ہے کہ ہوندے وچ ساکوں جیڑھے ایڈیٹنگ کرݨی پوندی نا، تے ایہا کرݨی پوندی ہے، تے میکوں ٹیکسٹ لکھݨے پوندے ہن، ٹیکسٹ لکھݨے پوندے ہن، یعنی کہ لکھائی کرݨی پوندی ہے۔ تے جیڑھی لکھائی یعنی کہ انگلش دے وچ کرݨی پوندی ہے۔ اگر میں اردو وچ لکھیندا ہاں، تہاکوں پتہ ہے گیم ہے ایٹ بال پول، او تاں ہے انگلش دے وچ۔ تے جیڑھی میں ٹیکسٹ اگر اردو وچ لکھیندا ہاں، تاں میکوں آکھݨے لوگ یوٹیوبر نہیں ہے، پاگل ہے تاں۔ ایں واسطے میں ولا جیڑھا نا او کم جیڑھا ٹیکسٹ والا اتھاں اگر آپشن ہے نا، او میرے واسطے بڑا ہی مشکل ہے، بڑا مشکل ہے۔ جیڑھے میں ٹیکسٹ وغیرہ اتھاں لکھیندا ہاں نا، میرے واسطے کافی مشکلات پیش تھیندی ہے۔ تے ہیں واسطے میں جیڑھا نا ہوں ایٹ بال پول کوں چھوڑ ݙتے۔ میں آکھیا یار ولاگنگ دا کم کریندوں، ولاگنگ سادہ سیدھا کم ہے پیا، اردو لکھو، اردو دے وچ ایڈیٹنگ کرو، ہوندے تے محنت وی، محنت دی، حالانکہ محنت جیڑھی ہے نا ولاگ دی سب توں زیادہ ہے، تے لیکن اے وی مزہ ٻہوں آندا ہے ہوندے تے۔ جیڑھے ݙیکھݨ والے بھرا ہن، ہوں ولاگ کوں پورا ݙیہدن، ہک تاں ٹھیک ہے، ہک تاں مزہ آندا ہے، تے ہک جیڑھی ݙوجھی ڳالھ، جیڑھی ایٹ بال پول دی گیم دی ویڈیو ہوندی ہے 3 توں 4 منٹ دی، 3 توں 4 منٹ دی ویڈیو کوں کون پورا ݙیکھے؟ ہک واری پورا ݙیکھ گھنو کوں سمجھ لڳ ڳئی۔ ولاگ دی ویڈیو بݨاؤ 12، 13 منٹ دی، 16 منٹ دی، 17 منٹ دی، 18 منٹ دی۔ جیڑھی میں کل ویڈیو اپلوڈ کیتی ہے، او میری ویڈیو ہئی پئی میرے خیال دے وچ 18 منٹ دی۔ تے انہاں تے ایڈیٹنگ تے میرے کوں وقت لڳے، کیونکہ میں ہالے ایڈیٹنگ وی موبائل تے کریندا، بݨیندا وی موبائل تے ہاں۔ ہالے ایڈیٹنگ جیڑھی میں کریندا ہاں تے فلٹر وغیرہ یوز کر ݙیندا، کیونکہ ولا او اچھی بݨ ویندی ہے، ٹھیک ہے۔ تے جیڑھی ایٹ بال پول ہے، ہوندے واسطے میرے کوں لیپ ٹاپ گھنݨا پے ڳیا، کمپیوٹر گھنݨا پے ڳیا ہے، کیونکہ ولا تہاکوں پتہ ہے ہوندے ولا میں کوائنز وغیرہ وی سیل کرنا، ہݨ میرے کنے کوئی نہ آوے کوائنز وغیرہ گھنݨ، کیونکہ میں کوئی سیلر کینمی، کوئی شے کینمی کریندا، ٹھیک ہے۔ جیڑھا میرے کنے آندے میں تاں اونکوں بلاک کر ݙیندا، ٹھیک ہے۔ جیڑھا یعنی کہ میرے کنے آندا ہے کہ کوائنز وغیرہ دے ذریعے، یعنی کہ بھائی جان ساکوں کوائنز ݙے، یہ کر، وہ کر، میں اونکوں بلاک کر ݙیندا، کیونکہ میں جیڑھا خود ہک گیم کھیݙݨی چھوڑ ڳیا، تے ولا میں کیویں ہوندے یار کوائنز وغیرہ سیل کراں؟ پہلے تاں کریندا ہم، لیکن ہݨ کینمی کریندا، ٹھیک ہے دوستو۔ تے جیڑھا مشورہ اساں تہاݙے کولوں گھدے سے، اے مشورہ تساں ساکوں لازمی ݙیوݨے۔ تے اساں امید کروں تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ویڈیو کوں لائک کریسو، چینل کوں سبسکرائب کریسو، تے اے ساکوں لازمی ݙسیسو کہ اساں کیڑھے بینک دے وچ اکاؤنٹ کھلواؤں، کیڑھے دے وچ نہ کھلواؤں، ٹھیک ہے دوستو۔ اگر ویڈیو اچھی لڳی تو ویڈیو کوں لائک کرے ہے، چینل کوں سبسکرائب کرے ہے، بیل آئیکن تے تاں بالکل چڑھ ونڄے ہے، چیڑی کوں کجھ نہیں آکھݨا، ٹھیک ہے دوستو۔ تے ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔